ایسے بھی بھی فرمائی نور پوئی نشو میرا گوتا مبارک کی اچھے دیکھلا یہ خوشبو بھی محسوس ہے نور پوئی نشو لاس مبارک اخیت ہے روح لار صحابو تا جی پتم لگے بس صحابو بند حیبت شو حضرت علی بیوش شو او بیوش دی حضرت عثمان رضی اللہ عنہ چاڑا شو حضرت عمر فاروق رضی اللہ عنہ دماغ اٹھو تو دنگ کر او تورے واغش دو جمعات کی ادرے کو جانا میں مورے دل چے رسول اللہ مبارک وفات زب پوشا دا ماں تورا پوشا یا غق نکو التا جاڑی خلق التا جاڑی التا جاڑی حضرت ابو بکر صدیق پس اطلاع لارا حراغی چراغی نیغ پا رسول اللہ مبارک کوٹے دھننا یو سادر پہ حضرت جبریل اچولے ہو سادر اوچت کر اوچت ایک رسول اللہ مبارک مزور پریوت کل ایک وا صفیہ وا خلیلہ تبت حیل و میت ایدھا ماں خوگا مر گری ایدھا ماں کلی دوستا پا جن سخ کلی و پا مر سخشتے موہ نبوتو کتا غلو پتن دیمانی خکل کا حضرت انس وی پکم عورت چا رسول اللہ مبارک مدینے تراغی ہر شیر و خانہ ہو او پکم عورت چا رسول اللہ مبارک دنیا نہ لار پیدا مگ لا سنا لا داغ دا قبر پا خورو کے لیت پیتو چا ارسد دیا رو بیا غرانا نوا کم رانا چا مبلی دا یا جکل دفن شو چار شمبے پشپا حضرت انس وی منسا خور وارو لے بار روانو چاریاد را سروے حضرت فاطمہ والا آڑاو منسلار کے والا آڑاو امادو انسا خون دے در کا ری رملو نا خوش آلے جو کہ خدا پر رسولم خور وارو لے ہم اگر نکاو